نہایت ہی خوشبختی ہے کہ آل سادات اسٹیج کی زینت بنے نے، انہوں کا آنا باعث رحمت ہے سارے سارے واسطے، اور خوشبختی ہے کہ کافی طویل سفر کر کے حضور علیہ السلام کی پاکیزہ محفل چ حاضر ہوئے. اللہ تبارک تعالیٰ انہوں کے جان وال اور حضور دی یادی واسطے سارے احباب دعا فرمانے. اللہ تعالیٰ انہوں کا سایہ سارے سارے چاہن والے تھے، محبت کرنے والے تھے سلامت رکھے، اور خصوص بالخصوص بھائی محمد نواز نے بڑی خوبصورت محفل حضور دی سجائی. محفل ادو ہی سجدی جدو محفل والا آ جاتا ہے، جدو لاڑا نہ ہوئے براتی پھر ایویں عجیب طرح دے لگدے نے، لاڑا جدو آ جائے جنج پھر ہی سجدی ہے. تے ہن میری مراد ہے جنج نال لاڑا آ گیا. میری خوشبختی ہے نجیز دی میں تے بس ایویں حضور دی آلے سدار دا انہاں دے قدماں دا ذرہ بھی نہیں، بلکہ انہاں دے قدماں چ بہن والا ہوں. آلے سدار نال میری بھی نسبت ہے تے خوشبختی میری حاضری اج پہلی مرتبہ جناب دی بارگاہ چ ہو رہی ہے. میں چاہواں گا کہ گو میں تواڈے محلے دے ہاں، لیکن اے حضور دی نعت دا ایک دان ہے میرے تے کہ مولا نے مینوں وی ایک ذرہ جہا عطا کیتا ہے حضور دی قربت دا. تے محبت نال درود پاک ذرا پڑھو، سارے احباب کھلے کھلے چہرے نال درود پڑھنا، ایویں بوجھ نہیں بننا درود تے، بلکہ درود نو فضیلت والا سمجھنا. مل کے پڑھو درود پاک صلی اللہ علیہ وسلم. آواز آنی چاہیے کہ واقعی عاشق بیٹھے نے. ایڈا ٹھنڈا درود تے گرمی چ بھی نہیں لبدا، مل کے ذرا کہو درود پاک. ماشاءاللہ. ہم بھی ٹوٹی ہوئی تقدیر لیے بیٹھے ہیں، اور یہ نہ سوچو کہ وہ آئیں گے تو ٹھہریں گے کہاں، ارے یہ نہ سوچو کہ وہ آئیں گے تو ٹھہریں گے کہاں، وہ تو خوشبو کی طرح دل میں اتر جاتے ہیں. یہ نہ سوچو کہ وہ آئیں گے تو ٹھہریں گے کہاں، یا رسول اللہ. ایک کلام ہے
آل سادات نے انہاں دے قدماں تے ہاتھ رکھتے ہوئے ایک کلام نوں میں پیش کر لگا. اس تو بعد میں بڑی محبت نال بھائی نے مینوں آکھیا اور میری اپنی عقیدت ہے جناب سرکار دے صحابہ نا میری ڈھیر محبت ہے. لوگ بس میرے تے کہندے نے کہ نہیں مینوں لیکن بڑی میرا تو انہاں واسطے سر وی آ گیا. میں بڑا پیار ہے اور بڑی مینوں عقیدت ہے جناب دے سارے صحابہ دے بڑی محبت کردا ہوں. خصوصی میں نے بھائی نے حکم کیتا کہ کلام جناب دی برگج پڑھنا میں ضرور پڑھاں گا. اس تو قبل حضور ایک کلام ہے تواڈی نظر چاہواں گا. زہرا تیرے لالا حضور کیونکہ انہاں دے گھر دا چشمہ چراغ تے شریف فرمایا جدو انہاں دا ذکر انہاں دے سامنے ہوئے گا مزہ تو پھر ہی آوے گا. ونڈ دا بھی کنوں سناونا اور کنے سننا ہے. ہوں خود مالک بیٹھے تے ذکر بھی مالکا دا ہو رہا ہے. زہرا تیرے لالا دے سن بتھیرے نے جنہ اتنے آلے محمد احسان ہے وہ بولن گے جنہ تے نہیں وہ بالکل نہ بولن. میرا خیال سارے ہوتے ہیں تو مل کے پڑھو. زہرا تیرے لالا دے سن بتیرے نے سن بتیرے نے سن بتیرے نے اسلام تے جو کی بتیرے نے او دان بتیرے نے او دان بتیرے نے نواز بھائی جسے آنے کوئی دنیا ہسنے صاحب کردار تے انسان بتیرے نے انسان بتیرے نے انسان جسے آنے کو دنیا ہنسنے صاحب کردار دے انسان بتیرے نے انسان بتیرے نے انسان بتیرے نے زہرا تیرے لالا حضور خوبصورت اشعار اس کلام دا خوبصورت شعر ہے. سارے کلام دا خوبصورت شعر نے توجہ حضور دی اور محبت خصوص کی. تابش دیا مرزا تو لقمان بتیرے نے لقمان بتیرے نے لقمان بتیرے نے لقمان بتیرے نے
آؤ حضور دا اے میلاد ہے سارا ذکر ہی انہاں دا ہے ایک کلام دے اشعار پیش کر دے ہاں دست بستا ہے جہاں سارے زمانے والے گل ساری آلے سادات دی ارے دست بستا ہے جہاں سارے زمانے والے ارے کتنے آلہ ہے محمد کے گھرانے والے لگتا تو ان کو شاک کے اس گلتے کتنے آلہ آلے صدا دا آ جانا بھائی سے رحمت ہے ارے کتنے آلہ ہے محمد کے گھرانے والے ارے کتنے آلہ ہے محمد کے گھرانے والے ارے کتنے آلہ اور مجھ کو دنیا کے سہاروں کی ضرورت کیا ہے ارے میرے آقا میں چاہوں گا ایک گل سارے دی آقا دی وجہ تو بنی ہے میں چاہوں گا شیر سارے مل کے پڑھو ہو سکتا کہ میرے جن کمے سارے جن باپ جنہیں گل نہیں بنی اجے تک حضور دی بارگاہ میں چاہوں گا سارے دی گل بنے شیر مل کے پڑھو ارے میرے آقا آواز آنی چاہیے ارے میرے آقا ارے میرے آقا ہے میری بات بنانے والے ارے میرے آقا میری بات بنانے والے ارے کتنے آلہ شیر ہے کاٹ کے شبیر نے کربلا اس طرح وعدہ نبھاتے ہیں نبھانے والے ارے اس طرح وعدہ ہم گناہگاروں کو معاشر کا ہو ڈر کیوں کیونکہ آقا ہے دامن میں چھپا چھپانے والے میری حاضری کے پانچ اشعار اور پانچ منٹ پنجتر پاک کی نسبت سے پانچ منٹ میری حاضری کے ہیں میں اپنے کلام کو سمیٹتے ہوئے آئیے جناب شان صدیق اکبر سرکار رضی اللہ عنہ کی بارگاہ میں اشعار پڑھنے کی کوشش کر رہا ہوں اور اشعار بھی او نے جدے وچ چارے صحابہ دی عظمت ہے اور چاہ یاراں دا ذکر ہے میرا دل سارے حباب مل کے کراں گے حق چار یار حق چار یار حق چار یار حق چار یار حق کی
ਕੀ ਖਿਆਲ ਗੱਲ ਚੰਗੀ ਨਹੀਂ ਲੱਗੀ ਹੱਕ ਚਾਰ ਯਾਰ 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 ਦੇਂਦੇ ਨੇ ਤਾਰ ਹੱਕ ਚਾਰ ਯਾਰ ਹੱਕ ਚਾਰ ਯਾਰ ਦੇਂਦੇ ਸੁਹਾਬਾ ਤੇ ਇਨਸਾਨ ਮਰ ਜਾਂਦੇ ਨਾ ਸਰਕਾਰ ਦੇ ਇਹ ਸੋਹਣੇ ਸੁਹਾਬਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੋ ਰਿਹਾ ਹੱਕ ਚਾਰ ਯਾਰ ਦੇਂਦੇ ਨੇ ਤਾਰ ਹੱਕ ਚਾਰ ਯਾਰ ਦੇਂਦੇ ਨੇ ਤਾਰ ਹੱਕ ਚਾਰ ਯਾਰ ਦੇਂਦੇ ਨੇ ਤਾਰ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਝੂਠ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਝੂਠ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਆਕਾ ਦੇ ਨੇ ਸੱਚੇ ਯਾਰ ਹੱਕ ਚਾਰ ਯਾਰ ਦੇਂਦੇ ਨੇ ਤਾਰ ਹੱਕ ਚਾਰ ਯਾਰ ਦੇਂਦੇ ਨੇ ਤਾਰ ਇਹ ਵਿਰਦੋ ਵੇ ਯਕੀਨ ਕਰ ਜੋ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਵਜ਼ੀਫਾ ਬਣਾ ਲਓ ਕਿਤੇ ਘਾਟਾ ਨਹੀਂ ਹੋਵੇਗਾ ਆਲੇ ਸਦਾਤ ਮੈਂਬਰ ਦੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਨ ਹੈ ਜਨਾਬੇ ਇਮਰਾਨ ਅਲੀ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਹੱਕ ਚਾਰ ਯਾਰ ਦੇਂਦੇ ਨੇ ਤਾਰ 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 ਪਹਿਲਾ ਯਾਰ ਸਦੀਕ ਬਣਾਇਆ ਜਿੰਨੇ ਆਪਣਾ ਆਪ ਲੁਟਾਇਆ ਅੱਲਾ ਜਿੰਨੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਿਖਾਤੇ ਗਾਰਾਂ ਵਿੱਚ ਸੀ ਸਾਥ ਨਿਭਾਇਆ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਝੂਠ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਝੂਠ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਆਕਾ ਦੇ ਨੇ ਸੱਚੇ ਯਾਰ ਹੱਕ ਚਾਰ ਯਾਰ ਦੇਂਦੇ ਨੇ ਤਾਰ ਹੱਕ ਚਾਰ ਹੱਕ ਚਾਰ ਯਾਰ ਦੇਂਦੇ ਨੇ ਤਾਰ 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 ਤੂੰ ਜਾਇਆ ਉਮਰ ਫਰੂਕੇ ਜਿਨੂੰ ਨਬੀ ਨੇ ਆਪ ਸੀ ਮੰਗਿਆ ਉਮਰ ਫਰੂਕ ਨੇ ਕੇ ਕਲਮਾ ਨਬੀ ਦੇ ਰੰਗ ਵਿੱਚ ਤਨ ਮਨ ਰੰਗਿਆ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਝੂਠ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਝੂਠ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਆਕਾ ਦੇ ਲੈ ਸੱਚੇ ਯਾਰ ਹੱਕ ਚਾਰ ਯਾਰ ਦੇਂਦੇ ਨੇ ਤਾਰ ਹੱਕ ਚਾਰ ਯਾਰ ਦੇਂਦੇ ਨੇ ਤਾਰ ਹੱਕ ਚਾਰ ਯਾਰ ਦੇਂਦੇ ਨੇ ਤਾਰ ਹੱਕ ਯਾਰ ਹੱਕ ਚਾਰ ਯਾਰ ਦੇਂਦੇ ਨੇ ਤਾਰ ਆਪਣੀ ਹਾਲਤੀ ਬਿਲਕੁਲ ਮੁਕੰਮਲ ਕਰਦੀ ਹਾਂ ਇੱਕ ਅਸ਼ਾਰ ਹਜ਼ੂਰ ਸਰਕਾਰ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦਾ ਜਨਾਬ ਸਦੀਕ ਅਕਬਰ ਸਰਕਾਰ ਦਾ ਸੋਹਣੇ ਯਾਰ ਦੀ ਯਾਦ ਮਨਾਈ ਤੇ ਰਾਜ਼ੀ ਸਰਕਾਰ ਹੋਣਗੇ ਹਜ਼ੂਰ ਖਸੂਸੀ ਬਿਲ ਬਿਲ ਖਸੂਸ ਜਨਾਬ ਨੂੰ ਸੁਣਾ ਰਹੇ ਸੋਹਣੇ ਯਾਰ ਦੀ ਯਾਦ ਮਨਾਈ ਤੇ ਰਾਜ਼ੀ ਸਰਕਾਰ ਹੋਣਗੇ ਅਬੂ ਬਕਰ ਦਾ ਨੌਕਰ ਸਦਾਈ ਤੇਰਾ ਦੀ ਸਰਕਾਰ ਹੋਣਗੇ ਸਦੀਕੇ ਅਕਬਰ ਦਾ ਨੌਕਰ ਸਦਾਈ ਤੇਰਾ ਦੀ ਸਰਕਾਰ ਹੋਣਗੇ ਨਾਰਾ ਤਹਿਕੀਕ ਨਾਰਾ ਤਹਿਕੀਕ ਸਦੀਕੇ ਅਕਬਰ ਦਾ ਮੁਰੀਦ ਸਦਾਈ ਤੇਰਾ ਦੀ ਸਰਕਾਰ ਹੋਣਗੇ ਸ਼ੇਰ ਮੇਰਾ ਹੱਕ ਦੇ ਮਾਮਾ ਨੂੰ ਸਲਾਮ ਬਾਕੀ ਬਾਰਾਂ ਦਾ ਵੀ ਉੱਚਾ ਮੁਕਾਮ ਹਜ਼ੂਰ ਮੇਰਾ ਹੱਕ ਦੇ ਮਾਮਾ ਨੂੰ ਸਲਾਮ ਬਾਕੀ ਬਾਰਾਂ ਦਾ ਵੀ ਆਪਣਾ ਮੁਕਾਮ ਕਦੇ ਨਾਰਾਤ ਹੈ ਕੀਕ ਵਾਲਾ ਲਾਈ ਤੇਰਾ ਦੀ ਸਰਕਾਰ ਹੋਣਗੇ ਕਦੇ ਨਾਰਾਤ ਹੈ ਕੀਕ ਵਾਲਾ ਲਾਈ ਤੇਰਾ ਦੀ ਸਰਕਾਰ